گپانی ہاترا واجہ حسین اشرف بی آر پی ءِ سروکاں گوں دزبندی کننت کہ بئیت گوں شما تران بکنت۔ شروعات کناں خدائے ناما، وتی عظیمیں بلوچ قوم ءِ ناما۔ منی عزت مندیں واجہاں، اسٹیج ءِ منی مہماناں، مرچیگیں روچ ءِ اہمیت شمارا منی آؤکیں مقرراں کہ ہستیں واضح۔ واجہ، انچو کہ سنگتاں گوشت کہ بلوچ ءِ اے وخت ءَ وتی حقوق، وتی سرزمین واسطہ قربانی آ انچیں شکلے ءَ، یک باشعوریں شکلے ءَ دئیگ بئیگ ءَ آں۔ یقیناً اے پیمیں قربانیاں گوں منزل قریب ایں اور دشمن شکست ایں۔ ما اے گوشاں کہ بلوچستان وت یک آزادیں وطنے بیتا، بلے ہمے پاکستانی مکاراں منافقت کتا جناح ءَ اور بلوچستان ءَ کہ استیں جبری شامل کتا۔ وقت قریب ایں، انچو کہ منی یک مقررے ءَ گوشت کہ صرف وتی صفاں مضبوط کنے، وتی اتحاد ءَ مضبوط کنے، وتی حقوق ءَ پجا بیارے، وت مہ وتارا نفرت مہ کنے۔ پرچا کہ دشمن طاقتوریں شکلی ءَ دنیگہ تک زر و مال و آدگر چونایا فوجی و شکست آئی ءَ رستا، بلے دنیگہ آئی ءِ ہمے منافقتیں سیاست انگا مئے جند ءِ براتانی تہا اتکا و استعمال کنگے، نفرت پیدا کنگے، کمزوری پیدا کنگے۔ ما وتی تعلیم یافتہ نوجواناں، باشعوریں سنگتاناں اے ذمہ داری دیاں کہ ہمے ٹائپیں منافقیں مردم کہ استاں، اے قوم ءِ تہا انتشار آرگایاں، تو ہمے پیمیں پروپیگنڈا حکومتی دلالی کناں، اشاں چہ باز ہوشیار بہ بئے۔ و یقیناً اے تمامیں بلوچستان ءِ وسائلانی سرا قابضاں، اشانی کرا ہمے قدر دولت ہستیں کہ بلکہ اے پاکستان ءَ تئی وسائلانی سرا، تئی دولت ءِ سرا کہ استیں دنیگا تک زندگ دارگاں، اگر نہ پاکستان دنیگا پش نہ کپتگ ات۔ اگر بلوچستان ءِ معدنیات مہ بیتیں نا، اگر بلوچستان ءِ سوئی گیس مہ بیتیں تو پاکستان ءِ 80 فیصد کہ استیں ضرورت ءِ ایندھن ءَ کہ استیں بلوچستان ءِ گیس پورا کنگ ءَ، وگرنہ چہ اربانی کربانی روپیہ ءِ ضرورت بیتگا پہ وتی ایندھن ءِ واسطہ، وتی ضرورتانی واسطہ۔ تو واجہ، انچو کہ تو یک انچیں خطہ ءَ نشتگ ئے، یک زرخیزیں خطہ ءَ، تو تئی وسائل ہم لوٹتگاں۔ تئی وسائل ہیں کہ استیں دنی دنیا ءَ آرغیں و ادا چندے انسانانی غرض ءِ خاطرا کہ استیں چندے انسان ءَ را فائدہ رسگیں، اسلام آباد ءِ جرنلاں اور کرنلاں اور بیوروکریٹ ءَ، ورنہ ترا تباہ کتگے۔ اگر نہ اے ظالم اگر اے پیمیں عملے گوں تو مہ کتیں، ما اے فخر ءَ گوشاں، دنیا ءِ ہر جاگہ اگر یک دریائے ہستیں، آ اے دریائے مٹم نہ، بلے پدا ہم آئی مخلوق چہ ہمے قدر خوشحال ایں، پرچا کہ آہاں وت حاکمی وتی وت ہستیں، آہانی وسائلانی سرا کہ ہستیں آ سہولت پیدا کتا اور آ کہ ہستیں ماہیگیر طبقہ خاص کر خوشحال ایں۔ منی محترمیں واجہ، واجہ اعلان کتا کہ گوادر پورٹ بنتا، بلوچ اور بالخصوص مکران اور ساحل اے خوشحال باں۔ جناب، پورٹ بنتا، ووٹے یک حصہ کار کنگے۔ لیکن اے وقتا ما ہما روچی کہ ایشی مخالفت ما مخلوقا کتا، ما زانتا اے بدنیتاں۔ پرچا کہ ایشاں 53 4 سال چہ ساری وقتی کہ گیس کشتگا تو بھی ہمے گپ جتگ تے۔ مرچی ہم ہمے گپ جنگایاں، اے دروگ بندگایاں، اے منافقاں۔ اے گوں ما ہچ تعاون نہ کناں۔ حالانکہ دو وزیر اعظم اتکا، جنرل جند اتکا، او دگہ باز وزیر اتکا، آئی ءَ نوجوانانی دیوان ءَ ہمے گپ جتگاں کہ ما اد ءَ نوجواناں ٹریننگ دیاں، ٹیکنیکل اسکول پچ کناں، ما اشاں کہ سکاریناں، اے وتی کاروبار سرا وا خوشحال باں۔ لیکن تو گندگئے کہ مزدور ہم مرچی ترا چہ زورگا نیاں۔ مزدور ہم کہ استیں، ڈنا چہ ٹھیکیدار، اصلا بنیاد ہما جنرل و پنجابی و کرنل و تاجر اور ادا آہاں وتی واسطہ لہتیں دلال شواز کتا۔ ادا ترا مزدوری ہم دیگا نہ انت۔ پرچا کہ ما ساری ءَ زانتا اے دروگ بندیں مردماں، اے منافقاں، اے بدماشاں، اے بس سبز باغ پیش داراں خالی۔ اور ادا روڈ بنی، سڑک بنی، بلڈنگ بنی، فلانا بنی، فلانا بنی۔ اے وعدہ گوں ما کتگے، لیکن تو واجہ زانے دنیگا تو کمکے انگا دیرتر نشتگے چیزے کلومیٹر۔ بلے تو برو گوادر ہما نزدیکی ارد گرد مردمانی حالت بچار کہ مرچی چاونی بنگے، روڈ بنگے، مخلوق زمین قبضہ کتگا، پیسہ کشتا برتگا، گوں لہتیں دلالا گوادریا، گوں لہتیں منافقیں معتبرا، گوں لہتیں دز و شتراں، گوں سرکار جند کہ استیں شامل، مخلوق زمین قبضہ کتگا، و مردم کہ است شتا وتا وتی جاگہ سرا گوشی تو زر زرتا، واجہ زر کیا زرتگا؟ تو یبرے بیا ثابت کن، اے زمین مالک و منا۔ زمین مالک منا، من نشتگا تو منا کدی کجا زر داتا؟ تو منی ہما بینک چیک کا یا منی ہما دستخط ہے چیا منا پیش۔ لیکن کئے گوش داری؟ ہمیں واسطہ کس گوش نہ داری کہ تری سرا و زبردستی جبر کنگی ہے، ترا ہر صورت زیر کنگی ہے، ترا ہر صورت قبضہ کنگی ہے۔ تو اے حالات ہمیں ترقی نہیں۔ اگر اے پیمیں حالات ما و شما احساس مکناں، یقیناً تاریکی ءَ چہ سوا دگہ ہچ دیما نیست۔ فقط یکیں چیز پش کپتا کہ وتی اتحاد ءَ مضبوط کنے۔ اور منی ہما سنگت، ہما سرزمین ءِ نندوک ادے کہ ہر دورہ، ہر دورہ پہ دلالی ءَ تیاراں۔ ہر دورہ کہ یکے سرنائی دپا کئیں وتی ڈولا و ناچ ءَ شروع کناں۔ شرم کنے یار وتی سرزمین ءَ۔ اگر اے زمین ءِ سرا کہ ترا نپے و فائدے کہ تو حاصل کنے، آ وت تئیگیں، تو پرچہ پہ چانیگا چو ناچ کنگا ئے؟ شرم ءِ مقام ءِ مردمانی واسطہ۔ منی واجہ، تو بچارے ہما ظالماں کہ مرچی اگر مردم ہما کہ جنگا یا وتی حقوقانی واسطہ تو گوں آئی ءَ بمڑ، بلے ہما معصوم زاگ کہ لوگانا، ہما جنیں آدم کہ وتی لوگا نشتگاں، تو آہانی سرا بمبارمنٹ کنے، تو آہانی سرا ظلم کنے، تئی بے شرمی نہیں دگہ چی ہے؟ یہود ءِ کرا ہم چوشیں مثال نہ رسی ترا۔ چہ پاکستانی اسلام ءَ، پاکستانی ان منافقیں مسلماناں چہ ہزار درجہ یہود بہتر اَنت۔ اے خالی مذہب ءِ نام سرا۔ منی محترمیں واجہ، بہرحال، منی اپیل ایں گوں تمام بلوچ قوم ءَ، واجہ ملایاں، گوں واجہ عالماں، ما اے گوشاں کہ کشمیر ءَ اگر چیزے بی تو احتجاج کنے، لیکن تئی جند لوگ توکا کہ استیں، آئی ءَ چہ ہزار گناہیں ظلم گیشتر بیگ ءَ ایں۔ اور تو گوشے کہ بیا اسلام، زانا من ترا چت، ترا زانا اسلام ءَ اجازت داتا۔ تو ہما پیغمبر پیروکار ترا گوشتگی کہ وتی حقوق واسطہ یکی ترا شاماتے جاں پادا وتی شاماتے بدلا بجنی وا۔ تو چتو کہ اسے اے مردمانی تعریف کنے و اسلام نام گرے؟ منی واجہ، اے تمام اے چیز کہ استاں بنے بیگایا صرف ہمیں واسطہ کہ ما و تو وتی زبانہ کہ استیں دنیگا تک ہما کہ استیں یکے دگرا چہ نفرت۔ و اے دیوان توسطا چہ ما تمام بلوچستان قوم پرستاں گوشاں کہ وترا قوم پرست گوشاں، ادا منافق پرست، پیٹ پرست، لاپ پرست باز ہے۔ آیاں گوشاں کہ تئی واسطہ صرف ہم یک چیز پش کپتا کہ تئی ضرورت بلوچستان ہے۔ وہدے کہ تئی ضرورت بلوچستان ہے، تئی اختلاف ہے مطلب چی ہے؟ مہربانی کنے، وتی اختلافات ختم کنے، وتی بلوچستان، وتی سرزمین واسطہ کہ ہستے، وتی حقوقانی گرگ آ لازمی ہے، یقینی ہے۔ وہدے کہ عوام پاد کا گوں تو یکجہتی مظاہرہ کنگے، گڑا لیڈرانی ہم ما گوشیں کہ آ باید کم سے کم وتی چیاں ختم بکناں اور وتی یکجہتی آ۔ منی واجہ، وقت کمی وجہ، منی دیگہ واجہ نشتگاں، یقیناً شما آیاں اشکنگ لوٹ ہے۔ اور ما وش میں علاقہ مردماں، انشاءاللہ میں شمئے گندن بیت۔